ڏسي ٿي ٿي وڃي. رڳو هيانء ٺري ته ڪهڙي ڪم جو. انسان جو عشق اهو آ جو سڄي جان ٺري، لٽا به ٺرن ۽ هي جيڪو تون ناسون مٿي ٿي ڪرين نه، مون کي الله جو قسم آ ماريو ئي هن مون کي ناسون آ. پر هاڻي ڳالهه ته ٻڌ، اهي تو وارا جيڪي ڀائر ٻئي لوسي اٿئي، اهي گهر ته ڪونهن ئي نه. متان اچن ئي ڏين مون کي رنڌ ٺاهي. توکي ڇا ٿيو؟ تار ڪڍي ڇڏيائينس. هاڻي ڳالهه ٻڌ. پٽ ڇوٽو هيڏي آ. هو پئسا آهن جا منهنجو ٻوٿ ڪريو پيو آ. هاڻي ڳالهه ٻڌ. اڙي گهوڙا. ڪڏهن اسان جوڳن پنڻ بند ڪيو آ. ڳالهه ٻڌ. اڙي ڪير اهين ري؟ ڪير اهين؟ تون اسان جي گهر ۾ ڇو؟ اسان جي گهر ۾ ڇو گهڙيو اهين ڏٽيا پٽ؟ ٿورڙو هيڏي ٿي بيهه. ها هيڏي منهن هيڏي ڪر شڪل ته ڀلي ڪانه. ها جيڏي مهل پئسا پيا کائو ته اتي بس. ٿورو پرتي ٿي ڇوڪري کان پرتي. ۽ وري منهنجي گهر ۾ ڇو گهڙيا آهيو؟ مان به پئسا کاڌا آهن. تو ته ڪونه کاڌا آهن. ڀئي ڪنهن کاڌا آهن؟ پر هن ته کاڌا آهن نه دانگي مليانس ٻوٿ تي. اڙي ها ڇورا. نه بابا مونکي خبر ئي ڪانهي ڏٽي پٽ ڪوڙ ٿو هڻي. اڙي ڪوڙ ٿو هڻي. ٻه ڍڳيون کائي ويو. ڍڳي ته گهر ئي ڪونه آندي اٿئي. بابا هيڏي ئي کپائي پيو نه خانواهڻ مان. اڙي ها ڇورا. نه بابا مونکي خبر ئي ڪانهي ڪوڙ ٿو هڻي. اڙي منهن نه ٿو ڏسيس بيغيرتن وارو منهن. ڇوڪري صحيح ڳالهه آهي يا. ها يا صحيح نه آهي باقي جا ڀلي پڇيس هن جو ته مون سان عشق آهي نه. صحيح ڳالهه آهي. ڇوڪري کان پهريان عشق اٿئي. بس بس اڙي. ڀائرن کي ڏسي ڦري وئي آهين. رکئي ٻه ٽي هزار گٿا. هل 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 ڄٽي پٽ کي. ڇوڪري هيڏي آ. ڏي خبر. عشق ۾ خبر پوي ٿي عشق ۾. توهان ڀلي مون کي ست ٽڪر ڪيو. ڀائو غيرت ٺپ نه آهي ڀائو. غيرت ڪيڏي مار ڏني اٿئون. غيرت ڪئي اٿئون.